يا وين بلقى شاعر يغرف بيده من السحاب، يغرف بيمناه المطر ما يغرفه بالملعقة. بعض الكلام اليوم الربي علاج الاكتياب، لكن بعض الهرج ما يغني ولاني بطرقه. ما ظن تلقى شاعر بالوصف هذا سف كذاب، من بعد هذه يا ابن مشيب تستحق المشنقه. ترى الكلام اللي يعالج دايم يسمى صواب، وانا ادري انك كفو لكن لا تشيل المطرقه. ابحث عن المعنى وتلقى صاحبك لد الرجاب، الشعر سبك وحبك وانت تحسب انه طقطقه. انا حضوري ساعة يكفيك عن طول الغياب، اخذ الكلام الجزل واسمع صح من رجل ثقه. شيء يغطى شيء ما ظني تغطيه الثياب، ما أقول فيك خلاف لكن السما من يلحقه. الله يبارك فيك يا السايل عطيناك الجواب، رفعت بيرك ومشبب معك يرفع بيرقه. أثر العمى يبطي وهو ضايع ويصدم في الهضاب، نادوا لنا واحد من العراف ودي يلحقه. أقول عن الدرب لمن ليه تخطي يا شباب، العلم ودي نطبخه لكن مشبب يسلقه. أبغى تخارج يا ابن غانم مير طايح في ذياب، اللي مجهز موسى الراس المعادي يحلقه. ما جبت لك شيء غريب تقول طاب الليل طاب، والله يستر قاله واليم فيه سن مراقه. إن كان صادق لا تعود كان سلينا الحراب، قدامك اللي كل ما مر له إنسان فهقه. ما كنت متوقع تبي تمشي عليك وجاك ناب، أثر البداية مشرقة مير النهاية محرقة. شفت تسوي حربتك قدام مصقول النصاب، يا ولد عمي تالي على الايام لا حكم حقه. هاجال فتش فيه ثالث بيت واحسب له حساب، يلي تحط السم للعربان يا صاحب ذقه. ماني ولد عمك لكن عمك وعمك ما يهاب، يا ليتني ماسك في صالة وبها مغلقة. لو ماني فاهم علوم القوم ما حث الركاب، مسعد حمودي وهق اللي قبل ما حد وهقه. توك تبي تنكر جدودك يا عجايب يا عجاب، لا تنكر اصلك يا راعى الصالة طالع فيك طفقه. تفهم ما تفهم ظني انك مثل طراد السراب، واللي يجيب الطاق مطبوق بيجي من يطبقه. هذه سوالف شايب ما هو بقاري في الكتاب، حنا حرار من هوازن والاصول معمقه. ما هي بتمشي يا ما ظنك بما ظنيت خاب، قلبي يعلمني ترى وذني ما فيها صقه. أصل العرب لصار ما تبغاه جعلك بالذهب، جعله ما راح مقيط ما دام الصقور معلقه. ثبتها لك بالشهود وتحسب ان القاف شاب، وترى العلاقة بيننا ذا الليل شبه مطلقه.